سلام فعنا هبلي كم يزنيكم خبركم تملكتنا لك ساعة 6 فرعون بوينتو الساعة زيز مرزنا يستفعل زينات حزنا قريبنا لنا زينات بمسساي أنا لوام قبل كده مساكم كتصنحي لخدكتاتو النظمة أدمنا أيو بسنكي كل كلام هيا أورد أبرقلي جلا كيدي ممهار مستمهار ملؤ بملؤ أو كم زبالة بيت صحفة مرتتا ورد أفليتو نصاب نقص أمارة قبل مسك الكيروس بسنكي كل كلام هيا 46 أبيات تمرت ورد أبرقلي جلا كيد ممهار مستمهار ملؤ بملؤ أو كم زبالة حلف بيت صحفة مرتتا ورد ممهر جزيا وتخلاي يزاربون ما هيا بزي مخفالو جزا خرايك خف ليك على نجبي كركبه يكعلا ስለዚህ ኣብ ከቢድ ጸገም ስለ ዘለት መምህር ጸገመይ ክፍትሕ ለእዩ ናብ ዝበለ ከባቢ ይኸድ እዩ ዘሎ ኣብ ናብ ቤተሰቡ ይኸድ ኣሎ ናብ ሸቕሊ እውን ይኸድ ኣሎ መዓልታዊ ሸቕሊ ብጣዕሚ ኣብ ዝጸግም ኩነታት ኮይኑ ስድራ መራሒ እውን ስለ ዝኾነ ስድሩ እውን ብዝግባእ ከኣሊ ክመርሕ ክቕልብ ስለ ዘይከኣለ ያው ትመናውሮ ልዕሊ ዓቕሙ ኮይኑዎ ناي زحالف 16 شوارح استخلكله خياكل حزون ناي ورحي لكاتيت مغابيت اي تخفلن زلو تمهارون تفاتاتينو داغمنا زيت كون كنتات خيدو ابتا وردا 46 قداماين حموشه خالعين بركي ابيات تمرتي كم زلوا زحبرو وتم حلافين ابتا وردا تمرتهم يكتاتلو زنبرو لعلي 28 شح تمهارو كاب معد تمرتي وصع كم زخونن لعلي 1 شح ممهرانن امرارحه تمرتنون كبتنو كيلوم يوم يبلو كيد مهار مستمهار كساب علات 18 ناي حلفه عربي تممهر استوسنا ملكعو او نتصقم تصاويرو ناي مهار سرحتنا كاده نسالط صنحيو كم وردا 46 ابيات تمرتي انزلوانا ابزن 46 ابيات تمرتي اسران شومونتن شحن شومونتن ميتن اسران شوعتن تمارا يزلنا يو كم تمرتي دما ناي محاور ناي تمرتي محارسه تمرتنا حدا شحن ساعه شومونتن ذاكل محاور لنا سلاز محاور زي بملؤ ياو مهيا يتخفلن مهيا بزي مخفالو بزحات صقمات يقطم ولو حدا تمرت معصاوي تمرتي تقاريص ولو ممران زقربو حتو مهيا قبو ملاش كركب زي مخالو كيد مهار مستمار دو كبل كم زخالن التفطيرو زلو صقم دما للعقم توردا يلوم ممر غزياو تخلاي كابيدنا اف زخونت مغبي معالتا خفلني يزو زلت ماما زي اسبو انا خفلني مناوري نا مرحخو سدراي نا طوركو سرحي كقصل بمهر كقصل حزبي كغلغل زول زل ممر نو ايفال نسخاله طمه بعرها تفلط تمهرايله بعلي يفلط يبتم توهايلو زفر زل فردي انا فتحونس زغرلو تقلالا صره سبات صره صره هيوتاويان زخيه زل كايدا جيغا ايو ولدو ادم قيركا حزب تግራይ ንምንብርካ بمنግስቲ ኢትዮጵያ ይግበር ዘሎ ሽርሒ በሕበራው ቃልሲ ከም ዝፍታሕ ሓላፍ ቤት ጽሕፈት ትምህርቲ ታወረዳ መምር ግዝያው ተኽላይ ሓቢሮም تنبيرو بزلو كل كلام هيان مدحانيتن اب تمرتن طعنان زلعل حسيا يبصح كم زلو نبرتي وردا ساحرتي قليصوم حزب تግራይ ጸገማት ተጻዊሩ ሓድነቱ ብምጥንኻር ከመክቶ ከም ዘለዎ ድማ እቶም ነበርቲ ተዛሪቦም ሃፍታይ ባህረ ከም ዝስዕብ ከቅርበልና እዩ بوزيغا كن حنص تخوينا زوم تمهار زيون كمهار تخوينهم ناي ممهران دموز بمصاو بتعام حدقا اي تግራይ ጸላሪቡ ዘሎ ስለዚህ خزي ممران حتى طويلهم عاو كفتون لزقولو 10 13 10 كفتون لو تخالو ناي عامت سنقم تمهارو كمهارو سنقم حيزون كوصو زقولو زيهم بمقرايهم بتعام حدقا اي مالتي بتግራይ زي بحكمنا ونكمو بدمز منكمو ስለዚህ አዋና مستزنبره قسلي لحوي داغم قسلي باجت معصاو حكمنا معصاو بيت تمرتون لكوصو تقاري والله مغنيات اندحر باجت يله ممهر اندحر دومز ليولو كمر سلا زيخل وزي تي لعلواي بعل سلطان لكفتحو انا هي تحاسب بانك تعطيو تمهرت تعطيو عداغاتات بلاي مخان سبش دنكان لعلي لاززو جبار امچننا لركب مخانو خزي يردنا لخل تورح ملو دومز عطيها عصواي كباي مغبار مالت ازيون تعلم بانك عالمي يكون تمنكس يكون كريلو انفتنينا ماتيو خنياتو زنجر زندحر قاصيلو هز تግራይ عنوت هم زغونه مالتي بانك تعصيو اذن ناي البراتر عند حليه ماله هز تግራይ لاو حدقا يتودق زلو هز تግራይ دبلع كسين كفاناقل كباتاتن لقبر
سيرا يفطر لفزق تراي لذي زيون لأنا حدا جاز ملاكتيو تفنقلتنا عند حد اللي يخدو نحنا طوي ما يتسيتينا حكمنا عند حد اللي رخمنا كابزنا ورق أسوا زبع أسوا يزب الحساب على مالت تمازا لهزمنا لعدوك من اللاس أب حمامين أورن أب شجرين منكران أب تميت همزة الله ردو خوينو جن زوم شجرات زيوم بسلام فتحها هزمنا لعدوك من اللاس سلام كنبر بسلام كنمحدر إيا لله تفنقلتنا هون اللي شدش عمت جرمنيو تو منجستي هون تودينا هون تعلم هون تخرط غيرو خطتلك غيرنا لو لي حسان يعني مستر عاوتنا هز تجاي حدنتيو سوتم حدنتيو سوتم حدنت فقري سلام نحنا دما دليت خناتي خناي نحنا سلامنا ندلي سلامنا ندلي هز تجاي تقديت زاتو قداي تزيخون بستقر لا خوينا زعدم انفت يولي هز تجاي دليت سلامنا اب سلامنا دما عين دارادري ስለዚህ نحنا سلام ندحر حليو سلام ندحر موصيو نحنا تاو مشترنا عاوتنا سوتم حدنت بمغاريا تفرقل حزبنا لابوتوك ملس سرعات لابنورك ملس سرعات قانيعو نحنا همنات مالي قصنات جبارات خوينا زغنات مهارو لكنا مهر دس يلنا حفشاو خوينخا حد عينت خوينخا نادق للو طلايخا مكات اتو عصواي كبايون تيم ينجستيريو تودونا ريو حد فتح بحصير غزه تتفتح به حصير غزه تلسفتح ግን ህዝቢ ክፈናቀልዩ ህዝቢ ብጥሜት ሞትዩ ህዝቢ ሰአን ሕክምና ሞት ስለርጋጠም ሕክምና ይሁን ገለ ይሁን ሁሉ ዓለም መንግስት ርኢስ ካታተልናሉ ሓድነትና አጣናኺርና ላላውድነትና ክነጣናኺረለና ምኽንያቱ አንሕና ተሓቢርና ዓድና ነልምዖ ኢና ዋላ ፀቢ ኣፈላላይ ተልይዎ ግን ላብ ሓደ ዝመፀሉ መንገዲ ዝፈጥር ህዝቢ ትግራይ ብሓንሻው ኣብ ሽግሩ ላብ ሓደ ይልጥመር ኣብ ፀገሙ ላብ ሓደ ይልጥመር ህዝቢ ትግራይ ስለዚ ለይዋላውል ሓይሊ እዩ ህዝቢ ትግራይ ኣይዳራደሪ ኣይብሊ ስለዚ ብሓድነቱ ስጡም ዝኾነ ሓድነት ዘለዎ ምስጢር ዓወትና ድማ ፍቅርን ሰላምን ሓድነቱ ብምስጣም እያ ተዓወትና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝፍጸሙ ዘለዉ ጥሕሰት ሉዓላውነትን ክልከላታትን ብሓድነት ምቅላስ ከም ዝግባእ ነባራት ተጋደልቲ ነበርቲ ከተማ መቐለ ገሊጾም ህዝቢ ትግራይ ንሰላም ዋጋ ይኸፍላሉ ዝበሉ እቶም ነባራት ተጋደልቲ ሕዚ እውን ዘለዎ ብሕታዊ መዋጽኦ ሓድነቱ ምጥንኻር ከም ዝኾነ ኣገንዚቦም ታደለ ዳኘው ኣዋዲድልና ኣሎ ተስፋ ዝገዓስ ወይ ድማ ከም ዝስዕብ ከቕርበልና እዩ ህዝቢ ትግራይ ብውዕሊ ፕሪቶሪያ ሕገ መንግስታዊ ግዝኣቱ ክረጋገጽን ዝተመዛበለ ህዝቢ ናብ መረበቱ ክምለስን ተስፋ ከም ዝነበሮ ዝሓበሩ ነባራት ተጋደልቲ ክፍለ ከተማ ሓድነት ይኹን እምበር እቲ ውዕሊ ይጠዓስ ከም ዘሎ እዮም ዝገልጹ ብመሰረቱ ህዝቢ ትግራይ ኩሉ ግዜ ሰላም ናብ ቅድሚት ዘምጽእ ማሕበረተሰብ እዩ እቲ ናይ ውዕል ፕሪቶሪያ መሰረት ገይሩ ኣብ ናይ ሰላም ድልየቱ ብሃገን ዝተላዕለ ብሰላም ክውዳእ እዩ ዝብል ተስፋ ነይሩ ኮይኑ እምበር በቲ ተደለዮ መሰረት ሰላሙ ተረጋጊጹ ናብ ሰላሙ ክምለስ ተረጋጊጹ ክነብር ናብ ልምዓቱ ክምለስ ኣይከኣለ እዚ ምክንያት ዝኾነሉ ዘሎ ከዓ እቲ ኣብ ኢትዮጵያ ዘሎ ስርዓት እዩ ዘይተጸበዮ ጄኖሳይድ ወዲቕዎ ተፈጺሙ ይኹን እምበር ናብ ውዕል ፕሪቶሪያ ተኣትዩ ግን ቅንዕና ስለ ዘይነበረ ካብ ሸዓ ጀሚራ እታ ሽርሒ እናቐጸለት እያ ኸይዳ እታ ኹናት መልክዓ ቀጺላ እምበር تا حزب تግራይ ምንጻት ግን ቀጽለ ያ ፕሪቶሪያ ዝበሃል ኩላና ብዙሕ ተስፋ ዝገበርናሉ ነገር እዩ ኣብ ጸገም ዘሎ ህዝቢ ናብ ዓዱ ክምለስ እዩ ዝብል ሓድነታዊ ግዝኣትና ክምለስ እዩ ዝብል ዓብይ ተስፋ ነርና ይኹን እምበር ጸገማትና ክቕጽሉ እቲ ጽንተት እንደገና ብዘይ ድምጺ ክቕጽል ኢና ኮይና ዘለና መንግስቲ ኢትዮጵያ ነቲ ውዕሊ ኣብ ክንዲ ምትግባር ሉዓላዊ መሬት ትግራይ ከይምለስ ብምግባርን ማሕበራዊ ኣገልግሎት ብምኽልካልን ኣብ ህዝቢ ትግራይ ሰላሕታዊ ጽንተት ይፍጽም ከም ዘሎ እውን ጠቒሶም ግዝኣታዊ ሓድነት ወይ ከዓ ምሕዳራዊ ግዝኣት ናይ ትግራይ መንጢልካ ተንዳ ዝነብር ዘሎ ህዝቢ ተንዳ እውን ያው ተበጣጢስ ኣላ ሕዚ ድምጽ ብዘይብሉ ይሃልቕ እዩ ዘሎ ህዝቢ ሓሚሙ መድሓኒት ክረክብ ኣይከኣለን ካብቲ ተፈናቀል ህዝቢ ሓሊፉ ናብ ማሕበረተሰብ ኩሉ ኣትዩ ተሸጋጊሩ ተፈናቀልቲ ናብ መረበቶም ይምለሱ ባህል ከሎ ዝኾነ ግዜ ናብ ዘፈናቀሎም ይምለሱ ኣይኮነን ተዘፈናቀለ ኹነታት እውን ተገልስ ኣለዎ ማለት እዩ ስለዚ ውዕል ፕሪቶሪያ ክፍጸም ዘይከኣለ ዘሎ ብፌደራል መንግስቲ እዩ ካብቲ ዝነበረ ጀኖሳይድ ዘይንእስ ናብኡ ሽሙ ዝቀየረ ጀኖሳይድ መልክዑ ዝቀየረ ጀኖሳይድ እዩ ኮይንዎ መገዛ ገንዘብካስ ኣውፂኻ ለይተወልዐሉ ደረጃ እዚ ከዓ ባንክም ነዳድም ኩሉ ነገር ኣብ ዝተዓፀወላ ኩሉ ነገር
ኣብ የለን ዝበሃለላ ትግራይ ብመሰረቱ ውዕል ፕሪቶሪያ ዝበሃል ዘይቀወርናዮ ተሸኪምናዮ ዘለና ሬሳ ገይረ ይዝርዳ ህዝቢ ትግራይ ብጥንካሬኡን ሓድነቱን ጸገማት ናይ ምስጋር ተሞክሮ ኣለዎ ዝበሉ እቶም ነባራት ተጋደልቲ ሕዚ እውን ዘለዎ ብሕታዊ መዋጽኦ ሓድነቱ ምጥንኻር ከም ዝኾነ ኣገንዚቦም መዋጽእና ካልእ የለን ሓድነት ንመጀመርያ ሓይልና ሓድነትና ከምቲ ናይ 17 ዝነበረና ሓድነት ከምቲ ናይ መኸተ ዝነበረና ሓድነት ሳዕ ፕሪቶሪያ ዝነበረና ሓድነት ናኡን ተመጺና ጥራሕ ይዝኸውን ህዝቢ ትግራይ ካብ ቀደም ጀሚሩ ብዙሕ ጸገማት እናጋጠምዎ ነቶም ጸገማት እናመከተ እናጠሓሰ ኣብ ውሽጢ ጸገም ዓቕሚ እናፈጠረ እዩ መጽዩ ኣብ ወጻእ ዘሎ ይኹን ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ይኹን ትግራይ ብናይ ባዕሉ ቃልሲ ምዃን ፈሊጡ ዓቕምታትና ክንእክብ ኣለና ሓድነትና ክነጠናኽር ኣለና በተለይ ኣብ ብሄራዊ ሓድነት ዝበሃሉ ኣብ ናይ ትግራይን ትግራዋይነትን ዝበሃሉ ነገራት ሓድነትና ስጢምና ምቅላስ ብዲፕሎማሲያዊ ግንኙነትን ዓለም ክፈልጠና ብምግባርን ዝነበረና ተኣምር ህዝቡን ደጊምና بعلنا عدنا المخبار انتزي كوين كلام مواصل يبلنا ቤት ምኽሪ ከተማ ኣክሱም ልዕሊ ዓቐን ድግስን ብኽነትን ንምክልኻል ዝሕግዝ ከባቢያዊ ስሪት ኣጽዲቑ እቲ ቤት ምኽሪ ኣብ ዘካየዶ ህጹጽ ጉባኤ ኣፍታ ከተማ በብዓመቱ ዝካየዱ ልዕሊ ዓቐን ዝግበሩ መርዓ ተስካር ምረቓ ገዛን ክርስትናን ብኣማኢት ሚልዮናት ዝግመት ሃፍቲ ሕብረተሰብ ከም ዝባኽንን ነዚ ንምቁፅጻር ኣድላይነት ከባቢያዊ ስሪት ወሳኒ ከም ዝኾነ ገምጊሙ ንምክልኻልን ንምቁፅጻርን ዝሕግዝ ከባቢያዊ ስሪት ብኣብዝሓ ድምፂ ኣጽዲቑሎ ብመሰረት እዚ እቲ ቤት ምኽሪ ይቅርታ እዚ ከባቢያዊ ስሪት ካብ ወረዳ ክሳብ ጣብያ ብዝተጣይሹ ኮሚቴታት ጸረ ብኽነት ከም ዝምራሕን ቁጽጽር ክግበረሉ ኣብ ምርድዳእ ዝተበጽሐ እንትኾን ነቲ ስሪት ዝጠሓሰ ነባሪታ ከተማ ብመሰረት ዝተቐመጠ መስርሕ ውሽጣዊ ስሪት ተሓታቲ ከም ዝኸውን ተሓቢሩ ኣባላት ቤት ምኽሪ ኣብ ዝሃብዎ ርእይቶ ልዕሊ ዓቐን መርዓን ተስካርን ጸገም ጸጥታ ክፈጥር ምኽንያት ይኾን ከም ዘሎ ነዚ ብኸባቢያዊ ስሪት ምምራሕ ኣገዳሲ ከም ዝኾነ ንተግባራውነቱ ከም ዝሰርሑን ገሊጾም ከንቲባ ምምሕዳር ከተማ ኣክሱም ኣይተ ትኩእ ኃይሉ እቲ ስሪት ቁጠባ ሕብረተሰብ ንምድንፋዕ ወሳኒ ከም ዝኾነ ንተግባራውነቱ ድማ ኩሉ ማሕበረሰብ ብፍላይ ሓፋሽ ማሕበራት ብውዳበ ክቃለሳ ከም ዝግባኣ ገሊጾም ከም ጸብጻብ ፍስሓ መዝገበ انتو نقصل اب ከተማ ኣክሱም በብዓመቱ ዝኽበር በዓል ሆሳዕና ሃይማኖታዊ ተውፊቱ ሓልዩ ክኽበር ዘድሊ ምድላው ከም ዝተወገነ ኣመሓዳሪ ርእሰ ኣድባራት ወገዳማት ኣክሱም ጽዮን ንቡረ እድ ጎደፋ መርሃ ገሊጾም እዚ በዓል እንትኽበር ብኽነት ብምክልኻል ዝተጸገሙ ወገናት ብምሕጋዝን ክኸውን ከም ዝግባውን ተገሊጹ ንጸብጻብ ፍስሓ መዝገበ እያሱ በርሀ ለብዘበን ዝኽበር በዓል ሆሳዕና ሃይማኖታውን ባህላውን ትውፊታቱ ሓልዩ ብድምቀት ንምኽባር ኣድላይ ምድላዋት ከም ዝተወገነ ኣመሓዳሪ ርእሰ ኣድባራት ወገዳማት ኣክሱም ጽዮን ንቡረ እድ ጎደፋ መርሃ ኣብ ዝሃብዎ መብርሂ ይገልጹ ኣብ መላእ ዓለም ትርከቡ ህዝበ ክርስቲያን እንኳን 2018 ዓመተ ምህረት በዓል ሆሳዕናን ዋዜማ ትንሣኤንን ብሰላም ኣብጽሕና ኣብጽሐኩም ለብዘበን 2018 በዓል ሆሳዕና ብርእሰ ኣድባራት ወገዳማት ኣክሱም ጽዮንን ማሕበርን ህዝብን ያው ምድለዋቱ ወጊነሎ ባህሉ ትውፊቱ ሃይማኖታዊ ስርዓቱ ሓልዩ ክኽበር እዩ ናይ ነዳዲ ጸገመሎ ናይ ትራንስፖርት ጸገመሎ ብዙሕ ሰብ መጽዩ ናኳ ተዝሓለና ግን ድማ ህዝበ ክርስቲያን ኣብ ሃይማኖቱ ዘለዎ لعلي ስለዝኾነ ልዕል ዝበለ ስለዝኾነ መለኻኽትኡ ብእግሪ ድዩ ብኻልኦት ትራንስፖርት ተጠቒምና መጺና ሓቢርና ንፈጣሪና ክንልምን እግዚአብሔርና ክንልምን እቲ ዝኒሄ መከራ ኩለይ ዝቐልል ሓቢርና እንተጸሊና ሓቢርና እንተለሚና እዩሞ ኩልኹም ክትመጹ ብሰላም የጻውዒተይ ዘቕርብ ብምዃኑ እውን ዝተፈላለዩ ኮሚቴታት ተጣይሾም ይሰርሑ ከም ዘለው ይሕብሩ ኣብዚ እውን ንዓረፊ ሰንበት ተምሃሮት እውን ከምቲ ልሙድ ንዝመጸጋሻ እግሮም ብምሕጻብ ኣብ ዝግበር ቤተክርስትያን ሁሉ ጽሬቱ ዝሓለወ ቤተክርስትያን ኩሉ ከባቢኡ ናይ ማይ ሕጽረት ከየጋጥም ማይ እውን ተዳልናና ሽንትቤቱ እውን ብኣግባቡ ኣስተኻኺልና ኢና ስለዚ መጺኹም ክትሳለሙ መጺኹም ክትውዕሉ ሓደራ ዝብል እዚ በዓል እንትነኽብር ተመዛበልትን ዝተጸገሙ ወገናትን ብምሕጋዝን ብኽነት ብምክልኻልን ክኸውን ይግባእ ክብሉ ንቡረ እድ ጎደፋ ይምዕዱ ከቢድ ጸገም ዝኒሄ ዝና
أبلع الذي كعا منهم زي ورادرن زي النصاصرن كعا تذكارات مرعاتات كريستيانات تلك بصفي حود ما زقوا الكسرات النو وزي أي صبغون تتصقم وجنات سلازلو مساعتهم نوعا تشجور سوات سلازلو نعاتهم نحجز نعاتهم نردع በዓል ሆሳና በሰላም ንኽሓልፍ ኣድላይ ምድላው ከም ዝተወገነ ካብ ምምሕዳርታ ከተማ ዝተረኸበ ሓበሬታ የመላኽት حزين متين إنجنيرينج مسفن مس فابريكا سمينتو مسبو أب زفرات باور تكنولوجي بحبارن مسرح زخ زته أكايدوم كلت يوم أحد تكالات أب استفلالي عودتات بحبار كم زرحو أفت وان تجلس أنتخون نقص علون أب زفرات باور تكنولوجي تزامد قدياتن بحبارن مسرح أب زخ ألو زعبا زتي مالو مسفن تكنولوجي ساعات لعل قلحتها بمهاب أب مسرح كم زركب زفلت كوينو بزمداي زت ريوم زلو تمكروتات مس زنورو بقعات بموداد أب زرقها مسرة لمعات ساعات حيل إلكتريك نايب على الجام نمبركات أم من قصاص كم زركب مقلاصو زكريو كم تصاب علاو قص اتتكال هاجر النرويج 88 مئتاوي كاب فلفل حيل تحدثي إلكتريك ماكينة أبروحة بموعل كاب علمنا أب قدمي تسريع خمزلا تحبيرو هافتاي بهرة كم سعب كأربعين. More than 82% of new car sales were electric vehicles last year. أبزحز أوان علمنا مسكونات أير تتحيزو ناب تحدث حيلي تغرت ناقبر يركب بزد ما هاجر أوروبا نروي بفلاي كتما أوسلو نعلم بتكبار زلعلة مرتي إنها بتركب. Hoping that folks make some purchases while their car is charging. We saw a massive charging station at an IKEA in Oslo. هاجر نروي بنداد السرحة ماكينة بإلكتريك ماكينة بمتكا بزجر ملكعو جزفت سرحتي إنه وجنة تركب. أبز حلف عمد كاب استشت ماكينة 900 تاوي إلكتريك ماكينة كم سخنان زدما كابتن معولات هاجرات زلعلة عبيد كويني يركب. نروي أبز قداي كعالمنا كدميت كسرعي قبرة. So Norway made EVs quite a bit cheaper than gas cars. But what about charging? It subsidized that at first as well. عبيت هاجرات عالمنا كم عباي بريطانيا 200 تاوي هاجر أمريكا 800 تاوي تمزجبان يركبا. أب هاجر نروي زلوا صيت أو أصله زركب هارالد إيمولر استوهالة زعبي ماكينة مكفافلة تكالي. إذا تكال نسوا عن 5 عامات نداد ماكينة نافت هاجر آتين تسنحه كاب كل تشحن 24 أقوى أوروباويان مجمريا جميرو بنداد السرحة ماكينة مشات دو بيلوت أنحيو. نايت تكال حلافي أولف تيري هيكنبي كم زجلت أو. نامانا ناينداد ماكينة خجز زمت عميل جيجا 5 خونن عداقا كم استغيرن يزاربو. أب كتما أوسلو زنكسا ماكينة أب تارجن إيزبل ملكت زلون ببزحي الرأيا. أزد ما تن ماكينة بإلكتريك سرحة مخانن زملاخت كوينو. أبز حزقوان أبز هاجر كابزلوا ماكينة زبزحة بإلكتريك سرحين. And we see now with almost quarter of all cars in Norway are fully electric now. والناس حفي محبر إلكتريك ماكينة نروي كريستينا بو كم زبلو از خير جمرة أبشحن 909 أقوى أوروباويان كم زخونة أيو زدما منقستنا إذا هاجر أب إلكتريك ماكينة بزهاو بوليسي مخانو يملاخت. Just finished charging. We charged the car to about 70%. It only took 15 minutes or so. It went really fast. أبز حلف 3 عامات منجستي أمنداد ماكينة بزقمطو زلعلة قرصن نإلكتريك ماكينة بزتوهابة نصا قرصن أدقيت مسل كمون بمسارة المعات استرخبة وصيت كم زخونة تحبيرو كابزو توسخ دما نإلكتريك ماكينة بنصا دوم بولبوتا بمهاب أم مسمر زقعازا ماكينة أم منجساو قلقالو تحت كفليت بمخفالن زتقالليو نروي أبز حزقوان أم ملاقة هاجر لعلي 27 شح إلكتريك مملئ طابيا هاني صايا إذا هاجر زلوا هفت ندادن غازن نقطبا مسرت كم زخونن إذا هفتا دما مس حملوا يقطبا اسمع مع مسرت المعات مهنات مخالا نخالوت هاجرات زرع على المديو أتسقرم هاجر نروي نإلكتريك ماكينة تتكملو 88 مئتاوي كاب تحدث حيل ماي زفلفل مخانيو أبز حزقوان أب نروي بندادي تسرح ماكينة مركاب بطعمي أتسقام خويني ركب كم تصاب CNBC. There are chargers everywhere. زي خبركم تملكتنا زيناتاتنا حزون نقص اليوم بمسعاب سبورتاو تصوب كأربنا يوهانس أشبر أبزاب ستوديو ركب ناوخذ كركم.
سلام دحان دوعلكم زيناتات سبورت تلفزيون تግራይ ز ساعت حيزلكم قريبه مكتالكم عديمه غانتا كوعس سعيد مقله 70 اندرتا نكمباتا درامي 38 ب25 زخونه وصيت رتيعام كالاي زور مبل 15 قنه مسكمباتا درامي زغطمت غانتا كوعس سعيد مقله 70 اندرتا 38 ب25 غفيح فلالاي تعويتام رفاد ساعات كلتن فرق انت سالطت غطم مقله مبل 11 تخاتا لعوت بمزغاب 22 نطب اكيبام بملء نطبت سغم زلا مقله 70 اندرتا غنا تمعراي حد صوت አልዋ መጻ ቀዳም ምስ ፌደራል ማረሚያ ገጥም ተመዲብላለው ፕሮፌሽናል ተቃዳማይ ንምዃን ይጻዕር ከም ዘሎ አሮን ታደሰ ገሊጾም አሮን ካብ እዋን ናብ እዋን بقعته ناخذ كوسز مصزلو تقدادامايو غبر እግዚአብሔር ታደለ በዝርዝር ሒዝወሎ ፈላሚት ጋንታ ማውንቴን ፋብሪካ ቆርቆሮ ሰላም ያኔራም ውድድር ዝጀመረሉ ድማ በ2009 ዓመተ ምህረት እዩ ቀጽሉ ንተፈላለያ ጋንታ ተወኪሉ ተወዳዲሩ ብሽክልተኛ አሮን ታደሰ ኣብዚ ሕዚ እዋን ድማ አባል ጋንታ ብሽክልታ መቀለ 70 እንደርታ ኮይኑ ኣብ ምውድዳር ይርከብ 2009 ኣብ ሰላም ቆርቆሮ ጀሚራ او 2010 برو تسفات تصمبيره ل 2010 حدي غناتي كشعامي 2010 شوعته غنا نيره 2010 شومنتي لا مقلسه عندرتا هم حدش عامت لا سو عندرتا اتينيو فلما ውድድሩን ኣብ ከተማ ዓዲግራት ከም ዘካየደ ዝተቀሰ አሮን ታደሰ ቀደማ ደረጃ ብምውጻእ ቀልቢ ዓቤት ጋንታት ክስሕብ ጀመረ ኣብ ተፈላለዩ ውድድራት ውሽጥ ሃገር ብምሳፉን ዝናሩ ውጽኢት ምምዝጋብ ቀጸለም ውድድር ናመጀመርታ ዓዲግራት የተጫወተ سلام قرقر تجاوتخو عدقرات له نامي جمرتا جواتا قدامي خوينه ودي اب بي خوينه نام قال شامبيون نير حويش وددر للو قريط الودا كله منامن نيرو بالشامبيون لقدامي خوينه الودا كله نيرو شايتو او كورونا قدامي خلاي غزع الوصا كله نيرو كورونا متر مالتي او عدقرات مسقل لو معمت له كاب وغرق قريتك شعد قرات الودا اخو بساعه اندرتا خوينا مالتي ل 7 كيلومتر لاكل ورتل سعر خلميه كرونومتر لا وشرا او ايتيبيا شامبيون لا خالاي سالساي بكرونومتر بنورمال وصاو عاوت نيني افريكا شامبيون لا تمريطه اغاطامي ابينچي نيره بروفيشنال تقداماين كخون برتو يسرح كم زلون ابال غانتا بشكلتا مقله 70 اندرتا አሮን ታደሰ ይحبر دك كلا خوينا الحاشة ترينينغ صريحة إثيوبيا شامبيون الحاشة وطيت مصي أبنا رواندا من بدن بترايه كلابات ترايها تور دو فرانس لنوحي علامه تور دو فرانس المتجواتي ናወፃ ኸይዶም ዝናሩ ውጤት ዘምዝጉ ዘለው ተጋሩ ተቀዳድምቲ ብሽክለታ መርአያ ከም ዝኾኑ ወዝገለጸ አሮን ታደሰ ተቀዳድምቲ ኣብ ዓለም ለኸ ውድድራት ብበዝሒ ንክሳተፉ ዕድል መሃብ ተጠናኺሩ ክቅጽል ከም ዝግባእ መልእኽቱ ኣመሓላሊፉ ቀዳማይ ነገር ውድድር ክልንየው ካውዝ ወፂ ካለ ክትወዳደር ቅድና ውሽጥ ዓዲ ጥራሕ ሊኾነስ ኸዚና ሩዋንዳ ብገንዘቦም እዮም ኸይዶም ሩዋንዳ ግዴታስ ኢትዮጵያ ፌዴሬሽን በጀት በደንብ በጀቱ ካምፕ ዓፂ ምናምንስ كوادر نيو እንኳን ሆቴል ዓጽዮም ትሬኒንግ አስሪሖም ከዋዳድር ኻ ይቅረስ بገንዘብ ኻ ኻትኸድ 200 ሽሕና አየረ ኸፊል ኻትኬት ማለት እዩ ንዝታት ክስተኻኸል ነይዎ ምስ ማእኸል ዓድል ለዋ ምስና አዲስ አበባ ምናምን ለለዋ አለ ውድድር ክግበር ነይዎ ሰን ኮይን ኻስ ሳቶም ለዓቅሞም ለዕዊሉ احنا ለዓቅምና ንዕዊሉ በሓደ ኮይን ኻ ውድድር ልግበረሉ ተትግበር ደስፋልዩ مبل 25 سومن صوتات بريمير ليج ኢትዮጵያ ጽባሕ ዓርቢ ምለሳሎም ድሕርናይ መጻሪ ሃገራዊ ውድድር ዝምለስ ሲቢኢ ፕሪሚየር ሊግ ኢትዮጵያ ጽባሕ ዓርቢ ሽረ መድረገነት ምስ መቻል ሰዓት 12 አጋምሸት ወላይታ ዲቻ ምስ ንግድ ባንክ ድሬዳዋ ምስ ፋሲል ኣብ ሐዋሳ መቀለ 70 እንደርታ ምስ ሲዳማ ቡና ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓድግራት ምስ ሐዋሳ ኣብ ሐዋሳ ስታዲየም ቀዳም ይስዕባም ኢትዮ ኤሌክትሪክ ምስ ባህር ዳር ሸገር ከተማ ምስ አርባ ምንጭ ናይ ዓርቢ መርሃ ጽወታትዮም ሲዳማ ቡና በ45 ሐዋሳ በ40 ነገሌ አርሲ በ38 ክሳብ ሳልሳይ ተርታ ወልዋሎ ዩኒቨርሲቲ ዓድግራት በ28 መበል 14 ምድረገነት ሽረ በ27 መበል 17 መቀለ 70 እንደርታ በ23 መበል 19 አርባ ምንጭ በ19 አመወዳእታላ
ምድረገነት ሽረ በመጨረሻዎቹ ደቂቃዎች አሁንም የፋሲልን በር ማንኳኳት ቀጥለዋል። የማዕዘን ምቱን በአጭር ቅብብል ስንታየው ወለጬ ስንታየው ናትናኤል ተቀይሮ ነው የገባው። ይህ ከጨዋታ ውጭ ይመስላል። አይደለም፣ ጎሉ ተቆጠረ። ኦ ምድረገነት ሽረ። ክቡራት ተመልከቲ ስፖርታዊ ዜናታት ዛዚምና ሰላም يغنيلنا شبرنا زعلت زمرزنا يوم زيناتاتون أبز الزازمنا بروح معلتي